فلم يك ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون۔ گڑا آہانا فائدہ نہ دات آیانی ایمان آرگا وہدے کہ مئے عذابش دیت۔ ہمے اللہ ءِ ہما دستور و رہبند انت کہ آیان و روان انت آئی ءِ بندیانی تہا، و کافر اودا تاوانبار بتنت۔ بزاں اللہ ءِ رہبند پہ بن ہمے بتگ کہ آئی ءِ عذابانی گندگا پد رند ایمان آروکانی ایمان قبول نہ کتگ و پیغمبرانی دروگبند کنوک تباہ و برباد کتگ انت۔ دلگوش، بلے یونس علیہ السلام ءِ قوم بے نہ انت۔ آیانی ایمان آرگ اللہ ءَ عذابانی گندگ ءِ وہدا قبول کت و چہ آیانی سرا عذاب دیر کت و آ چیزے وہد داتنت۔ اشی سرجمیں بیان سورت یونس ءِ آیت 98 ءِ حاشیہ ءِ تہا چارگ بہ بیت۔